مثل ريفيو تقريبا. اوكي وي هاف ذا اور ماوث اور اورال كافيتي. از يو نو اور اورال كافيتي ديفايد انتو تو بارتس ديستريبيوت اند بروبر ماوث كافيتي. Distribute and proper mouth cavity. The extension of the our mouth cavity extends from the channel from the lips or from the incisor teeth. The chupon, a superior one and inferior one incisor teeth. And then when you enter oropharynx, oropharynx. This is the oropharynx here, narrow opening or can go split opening between posterior part of mouth cavity and the pharynx. What is the pharynx? The pharynx is now what now? The extension of the pharynx from the nasal cavity, posterior part of the nasal cavity to the upper border of the epiglottis. How can I say pharynx? The extension of the pharynx anyway? Pharynx anyway, the extension of pharynx. From base of the skull to the base of the skull, cricoid cartilage. Cricoid cartilage. Cricoid cartilage. C6. No. Cricoid cartilage, that's also double larynx. I think I have a cricoid, isn't it? How is cricoid? هل كل لانكس لانكس هنا هنا upper border of the epiglottis خلاص يقول لنا لارنجيو فارنكس لارنجيو فارنكس ولا خلينا نقول upper border هاكنا اسمه فارنكس لها الايدي فارنكس نيزو فارنكس اور فارنكس لارنجيو فارنكس this one بس مو شرط كريكويد كارتلج كريكويد كارتلج هذا على فاير الكارتلج جوات عند الكريكويد انت باللارنكس هذا كل لارنكس تشوفون ها كل لارنكس زين ها أفضل بارد سواء ها الاريا تسمي الارنج وفارنكس ها الاريا مشاركة بكينوم فالحاصل فإذا connection between the our oral cavity ويا الفارنكس نسمي oropharyngeal isthmus ها الاسمس space between oral cavity and pharynx ونسمي ها الاريا شو ها الفتحة شو نسمي هذا nasopharyngeal isthmus ويا كلا ها الفتحة شو نسمي هنا ها الفتحة ها الاتيكلوس وين الاتيكلوس هذا شنو يوفيلا هاي نسمي فتحة oropharyngeal isthmus هاي فتحة this is a nasal cavity وهذا الفارنكس مالته نسمي شنو nasopharyngeal isthmus هاي فتحة فتحتين اوكي فإن the our oral cavity طلاب الباوندري اوف ات نشرح على الفيستيبيول الفيستيبيول عرفناه ذاك شرحناه located between the شنو هذا الفيستيبيول طلاب هذا سبيس شو معنى سبيس between the teeth مالتنا this one and خلينا نقول medially bounded by the tooth laterally by the منو cheek. By the cheek cheek and the lips cheek and the lips laterally anterior laterally نشوفون هذه lips مالتنا then and this is our cheek anterior laterally bounded by this structure medially and mediolaterally خلينا نقول also by the منو tooth مالتنا will gum this is a split area narrowing space will be details as راح نجيها or and the mouth cavity تشوفون الصراحة وين هاي superior view of our base of the skull mountain but this is our mouth cavity located anterior laterally also bounded by منو by the teeth طلع تشوفون anterior laterally roof مالتنا شنو هارفرد يعني هارفرد ما هارفرد anterior جسمه anterior part posterior part سامي okay this call بس هذا شوفنا this one palatine plus of maxilla horizontal palate of palatine bone this is the hard palate and this is soft palate هذا roof of منو of mouth cavity roof of the mouth cavity then the lateral anterior laterally by the شنو teeth this one hard teeth the anterior laterally okay when inferior also by the lower jaw هاي روف مالتنا الفلور مالتنا occupied mainly by the tongue by the tongue زين main خلينا نقول content of floor مالتنا هو شنو the tongue إذا superiorly roof مالتنا hard palate and soft palate will laterally by the teeth which will achieve مالتنا this one إيه بس الشيء ما يشتغل بس أقبل بس يبي أكثر شيء الفلور مالتنا قلنا شنو mainly by the tongue زين نجي على الروف اوف اور ماوث كافيتي اور روف قلنا ذس كود كله شنو كله هارد بليت تو بارت هذا سوفت بليت اند ذس الميوكس ممبرين ناتور باي الميوكس ممبرين تشوفون هذا الترانسفيرس ريج اريا هذا نسميه خلينا نقدر نقول عليه روجي اوف ماوث روجي ماوث كلمه روجي ترانسفيرس فول اوف ذا ماوث كافيتي ذس وان الكريوسيوم ماكونا ميكوبريوسيوم
thick mucous membrane becomes folded. Transverse folds. واضح حنا نشوفهم؟ عندنا ما عندنا transverse fold. الكل عندهم تمام؟ كان باي ولا سباي لو تان اها تاتش ات عندنا. ها شي فينا طلاب؟ شي فينا؟ فور يلا فور ماستيكيشن فور خلينا نقول خلينا نقول السحب الطعامي فيساعدنا ايضا في خلينا نقول هذا شيء يسمونه for digestion of the food particles. Then, but this is our roof. نيجي على soft palate ولا soft palate. This one called uvula. Then, soft palate also covered by mucous membrane. تمام؟ This one. هاي في نفس الوقت يشكل مثل floor of the our nasal cavity. مو؟ ويا طلاب. The half palate will uvula. في نفس الوقت هي بالأصل هي floor of our nasal cavity. وفي نفس الوقت هي roof of our mouth cavity. Okay. The uvula. ده شو من المصل؟ شو من هذا المصل؟ Muscular uvula. Muscular uvula. Or muscular muscle of uvula. Muscular uvula. But this muscular uvula هي بالأصل منجا. In the سميها palatine area. خلينا نقول palatine aponeurosis. This called palatine aponeurosis. The palatine aponeurosis be attachment. Be attachment. It's five muscles in this region we have. How many muscles? Five muscles. بعدين نرجع لعندهم. أخذتوا طلاب اليوفيلا دي تصوروا اليوفيلا؟ كم مصل عندنا هنا؟ Five مو؟ زين. First of them؟ يوفيلا. جيد. بعدين another مصل؟ تنسر في البلاتاني و ليبيتر في البلاتاني. تمام؟ بلاتو جلوسوس و بلاتو فرنجيس ماكس. طلاب. احنا عندنا posterior border. اوف منهم؟ This is a posterior border. انا كل شو واضح. Attached to the palatine aponeurosis. Palatine aponeurosis attached to the posterior border of hard palate. تمام؟ Of hard palate. The palatine aponeurosis origin of its meningeal. From which muscle? Tensor palatine. Tensor palatine descend downward from the base of the scalp. مو ينزل من هناك؟ Tensor palatine muscle. Bilateral طبعا. From the cartilaginous part of auditory tube. From the scaphoid fossa. From the spine of sphenoid bone. ينزل. The origin of it. Descend downward and then and the hook of the hamulus and the current hamulus the skull of the hamulus and the current hamulus and the medial between medial and lateral and the fat hamulus like spine pala hook around the hamulus which went at posterior border of the heart plate attached as a broad and thick tough membrane سميه palatine aponeurosis. هاي palatine aponeurosis راح be attached with many muscles and this palatine aponeurosis قلنا تنسر بلاتاني ينزل من فوق. Also another we have تنسر بيلي بلاتاني. Origin ماتنا أيضا from auditory tube. ينزل one attachment to the upper border of the minimum of بلاتاني aponeurosis. هاي two muscles صار. أقوم بعدين عندنا two muscles also. This one. اسم بلاتو جلوسس مصل. هاي بلاتو جلوسس مصل. تشوفون منها تنزل من فوق أيضا. وعندنا شنو هذا part for the بلاتو جلوسس. هاي شنو؟ بلاتو فرنجس مصل. كل هذه بلاتان أبونيوروسي جنس وياك ولا خلوا شيء ما يجنيش أكثر. شو مين نزل؟ هاي المصل مين نزل؟ هاي شنو بلاتو جلوسس وياي عن بلاتان وراح وين؟ للتان بالجلوسس وياي بلاتو جلوسس بوسيريالي بلاتو فرنجس مصل هذه فوق بلاتو فرنجس فوق بلو دايركتلي وي هاف ذا مصل هذا لو شيله كله مصل إذا هاي شنو هاي بارتس هاي بارتس وش كوب؟ Palato glossus. And this one? Palato pharyngeus muscle. How many muscles are there? Five. This one, the central part, we have the uvula. The uvula, okay? But in this palatine aponeurosis, attaching one to five muscles. Then, I have a tensor palatine. Tensor vili palatine. Tensor, this is a tensor, tension, no? Tension, which one? Which one? Auditory canal, auditory tube, or striking tube. Pharyngeal, striking tube, or striking auditory tube. في حالة شي سويناه؟ During خلنا نقول صار انفجار كذا، شي سوينا equalize the pressure between mouth cavity and the middle ear. فتحنا اياه. اوكي هو في حالة الاعتيادية شنو مفتوحة. بس خلنا نقول تنسر بلاتاني يسد لنا اياه. Close the auditory tube by tensor palatine muscle. واضح؟ زين وتنسر بين البلاتاني نفس الفانكشن اثنين طبعا. Closing the auditory tube and شنو؟
شنو هذا؟ البيت البيت شنو؟ صوت تلت سوبرين وين البيت؟ الرسومي مو؟ إيه يرفع ليفهم مو؟ هسه سوي سوالي ابلع لقمة سوالي يربوز بلعته شلون صار؟ عدة حركات صار شو يسوي النهاية اللي صوت تلت ascend upward by which muscles tensor في البلاتاني والبيتا في البلاتاني why ليش يرفع حتى يضرب ما يشي هذا السلم ما صار أو توصل شنو ليش يرفع يكون closed the nasopharynx why إذا ما صار كلوز شو يصير الفول كله يطلع من خشم ما شاء الله مرة تمن طالع إن شاء الله طالع من خفيف خفيف يوقف إذا ما نسيت يطلع ال particle of the food يطلع من خشم وين صار حالة صار ولا ما صار يصير والله ففي نفس الوقت during swallowing you feel ascend upward close the nasopharynx وفي نفس الوقت epiglottis this one epiglottis make like a bridge شو هاي epiglottis ينزل وين يسدنا close the larynx أنت لك وين يروح عند السفينة ينزل شو لايك valve أسأل أنك نزل سلامات ما ضل عن شيء جيد فنزل أول فلتان epiglottis attachment five muscles Posteriorly, at the prevention of passing the food inside the nasal cavity during during mastication or when we go out. Well, if you know, if sneezing during sneezing, we fit now. Show me if you saw it. لا نزل تحت ليتر ذا الأول نزل كافي شلون شلون؟ فأمور غريبة عشان موجود بالجسم ما نعرف بيها أوكي؟ فإذا نزل أور الروف مالتنا زين الروف بعد شكل عندنا أو زو نيف سبلاي مالتنا منهم greater for a time greater for a time نيل والبوزيل بارت ليس for a time نيل also part from greater for a time آتي يعني المكسيلري آتي سبلاي this area وياي وياي الإشكال الحرف بارت مالتنا يقول صوف فلت واضح؟ جميل دلنا هذا كان شنو؟ نسيت أنا قرأت فلت عمي ناس عدوا على النزل كافيتي ويرجع للهارت فلت زين الفيديو اللي ذكر شرحناه طلاب قلنا هاي الأريا شكو بيه كل شو مهم؟ بارد داكت مو؟ عزي شنو أبر بولدر كل أدريل وف كرام يسمي موراتوت مو؟ يسمي موراتوت زين بعد نحكي على برا شو يحس يا طلاب؟ نزل أول أورال كافيتي مو؟ الفشل اسمه مو سوي فشل؟ فشل وفي أورال كافيتي مالتنا هاي الفشل أورال فشل الأكسنش ما تنيون يستمر كلاترالي ميك لاترال أنجل تو لاترال أنجل هذا خلينا نقول نوصل لل بس هذا كل شيء بس هو فدنا هذا اللي هو فورست فيرست عفوا بري مولر توث لين هيوصل وعند هذا حل كل شيء احنا نوصل لسه في المولر حلقة صغيرة فالرينج الرينج أور كافيتي الفتحة مالتنا اللي وين يوصل؟ فيرست ثري مولر توث اللي صار أكبر يقيسوه كل شيء أكبر يقول حق أوزر إيشوز ثاني يقول إيه واصل لحد ما سكند مولر سوري سكند ثري مولر واصل أنت مو قصير الآن أقول لا كلش صغير بعد أصغر بس كرينج عامة وين يوصل؟ حلقة أوف فيرست ثري مولر يقول يا دولار فيرست ثري مولر زين هذا second one، هذا first molar، second one، third molar. هاي oral cavity. خلينا نعد cheek يا طلاب. cheek مالتنا. تذكرون؟ شرحنا cheek ما شرحنا. yes. our cheek composed from area. ماذا cheek؟ the lateral boundary of our mouth cavity. مشين كمان. skin. superficial tissue. وبعد اوكي بس استعجل فروم اكسترنال فروم تنر انا فيرستلي شنو سكن سوبرفيشال تيشر هو سوبرفيشال تيشر
سمي أوف عنده اسم. لا هذا جديد. ها؟ خاصة بالأطفال كلش عالي. بكر فات وفات هو سوبرفيشال فيشن نسمي. احنا سوبرفيشال فيشن بالأول ما أخذنا قلنا كوتينيس وصل كوتينيس كله فات مو قلنا فات وياله مو ياله. جوا السكين شكوا هسه. فات هو سوبرفيشال فيشن وياي. هنا عندنا فات بس أنا اسمه إلى اسم آخر بكر فات وفات. Then we have in the superficial fascia zygomaticus major muscle and risorius muscle والبوكسينيتال muscle. تفهموا قصدي؟ هكذا بس سوبر فيشر عشان في هالشيء. شكو عندنا؟ زيجوماتكس ميجر. ديثوريوس مصر. بوكسنيتر وفارات الدكت. تشوفون كله بين سوبر فيشر فيشر ده نشاسة. بعدين يجينا منه الديف فيشي. الديف فيشي هو شلمنا فوكو فرنجيال فيشي. تذكرون لما تذكر؟ فوكو فرنجيال فيشي. شيناها بالدكوان. شلون بالفيشة أخذناها؟ بالفيشة بين فارنكس عن شنو الفيرتبري تذكرون؟ إيه سبيس كان عندنا potential space يستمر من اللي وين؟ ف part of the بوكا فرنجال فيشيا covering this area ويا الماستر هنا عندنا موجود بوكا فرنجال فيشيا covering the فارنكس مصل فارنكس أخذتو فارنكس external muscle of pharynx how many muscles three عفيف إيه which one Superior constrictor, middle, all these part externally covering by the fascia. سمي بوكو فرنجال فاشيا. بوكو على بوكو بكا و part of pharyngeal. يعني يستمر منها يستمر من الفارنكس. We are بوكو فرنجال فاشيا. Then skin superficial fascia is a part بوكو part of fat. وبي هذا شنو superficial fascia قلنا؟ Risorius, zygomaticus major, part of the duct. And then هذا شنو؟ البوكسنيتال مصل. Then عندك الديب فاشيا. اللي هو سمعنا بوكو فرنجيال فيشيا هذا كله شنو؟ التشيك ويا الخدود تمام؟ المنطقة الحلوة نسميها ماكو بالجهات نسميها شفت عضة وكذا هو هذا اوكي؟ مثل ما تعود عضة يسوي صدعوه شنو هذا شنو هذا اوكي احتمال تقرب برز اذن دي تشيك بتاعنا طلع روف بتاعنا نجعل فلور او في مات كابتي فلور او في مات كابتي إذن نزل سبلينجوال فولد وبي اوبنينج اوف سبلينجوال جلاند عن سبمانجلر جلاند وصلوا عندك بعد شنو بالفلور عندك شفنا ديس مصل هاي جينو بروسس فالمين المسلز نقول مين كومبارتمنت هو كتان كله بعد جينو بروسس وياك فالمسلز الموجوده بالتانك اكثر منهم جينو بروسس مسلز فنزا فلور اوف ذا اور مور كافيتي نرجع التانك نزا اور تانك شرحت التانك ولا البارحه؟ كله شرحته؟ اور تانك كومبوز فروم تو بارت انتيريور تو ثيرد اند بوسيريور وان ثيرد ذيس ذا انتيريور تو ثيرد Located in the floor of the mouth cavity. هاي كله. Anterior to third. While the posterior one third went in all pharynx. Now you are pharynx. The posterior part. This is the posterior third. This is anterior to third. Okay.
separation between anterior and posterior bilateral sulcus terminalis. V shape, in the center it has foramina cica, then remnant of the thyroglossal duct, then during development, it has two limbs, anterior lateral, two limbs, sulcus terminalis. But this is a separated area between two thirds anterior and one third posterior. Directly anterior, we can go the rough, we can floor of the or dorsal aspect of the aorta tongue, it's rough. شون covered by the mucous membrane, but this mucous membrane has been contained by a nodule or like projection, يعني في الفور خلينا نقول أو like يعني right below. زين. شرحتوا شو اسمه التست بات ولا بالبارحة؟ فبدنا نتكلم عن تيجي تطبيق هذا شو معناه اليوم؟ هاي بات تست بات نسميه. هاي بات بابلي. مو؟ هاي بات or circumvallate papillae. Broad in the center of the head, conical in shape, while base mounted portion broad. والله نشوفهم. ولا واحد إنش. Okay. من الفاينل 12. Range anterior to the medial sulcus terminalis. هاي circumvallate papillae. Weird. Then we have another papillae. سمينا شنو؟ هنا موجود the tip of the tongue, posterior anterior lateral part of the tongue. سمينا fungiform papillae. Fungiform papillae. Could smaller than the valet papillae, smaller than this one. And the can go other part of the tongue, anterior to the circumvallate papillae. This area كله شنو contain filiform papillae. Filiform papillae. Okay. This circumvallate papillae with fungiform papillae used for شنو for test bud, the test bud. This has a cell, the bitter, the sweet, the acidity. كله by this test bud. We are كله. The filiform papillae ما بيتست bud. Filiform. كل سكتر متوزع على كل أجزاء التام منهم في الفور واللي فانج فور أكثر شوي موجود تيب واللي أنتيريو لاترال بار وسمول خلينا نقول سمول نمبر موجود بال دورسوم أوف دي أوف دي تام هاي فانج فور السرطان بريت ما توين واضح مكانه ما يتحرك أنتيريو سرطان بريت بابلي زين أوكي هاي شنو من الخطوط هاي طبعا رومنت هنسمي شنو هذا foliate, foliate papillae, foliate. هذا valet, V, valet. This one, foliate papillae. لا يمكن نقول longitudinal. نقول شو اسمه هذا؟ الopenings. longitudinal. يلا. أنت شو يبغى؟ فشل. Yes, فشل. But this is called foliate papillae. بس ما ruminant, ما بطور بالإنسان. بس ما في مكان موجود. بس بالانيمال لا تكون كلها متطوره ويصبح لنا عند الانيمال. هسه واحد طلاب عيني هو سيلر 1 ثيرد اوف ذا تايم شو كوبي؟ باع لازم ها؟ عنده اي وش فايل وش كونتنت مالتي شنو الكونتنت؟ دي يلا ها؟ اها لينجوا كونسنس بالبوسيلر ثيرد اوف ذا تايم كلها هذه كلها كونسنس. عنده شيء من تحتها اكو اللينجوا أي تزامن موتونس هاي كلها هذا ريجولاشن هاي كلها موتونس هذا تونسوس. The posterior third occupied completely by the tonsils called lingual tonsil. هاي شو منها؟ فلاتان تونسل. ما نقول بغاز شيب بالمارة عبالة علمك ما ليش صاير ذي؟ هذا بالصفر. معناها هذا فلاتان تونسل. ما كنت سؤال المدين لهم ما ليش يسوون بي؟ بغاز قادر ولا؟ هذا يقدر يشيل سبعاني ولا ما سبعاني؟ بلي. يصير ولا ما يصير؟ يصير. ليش ما يصير؟ يصير؟ يصير. ايش ايش نفايته يعني نوره والله دكتور عن جديد تسوي لنا هيك ها انت حطيت تفادي انت ما ايش ايش يسوي اذا فتح هيك يعني عشان انا صار خطوه ما يشاي مين القادر عشان انا زعلان انا ايش بعد انتوا خذوا هذا الديزاين مالت الفلاتان توصل ما اخذتوه ليش عرفوا اياه كفاله قال لكم اكو كريت الاكسترنال سيرفيس اوف ذا اور بالاتان تونسل لايك كريت تشوفون يقص بالضبط حفر سيج حفر تصعد تنزل تنزل صاير حفر حفر صاير ذيس كريت فيل باي باس جراحه فيل باي بكتيريا ما شاف جرين كلر يفتح حلقه كلها صاير اخضر عشان يعمل جرين كلر فهاي الكريت هاي الحفر ما هو كلها صاير اشكال حفر في حفر بالاصل فيل باي بكتيريا فشي يسوي العجو شو يسوي؟ تجي تسوي المدى شوية يضغط عليها هاي البكتيريا تطلع برا
بوشان يتفرغ، هو هذا الهدف. مش اللي ينزل ما ادري ايش، لا لا مهم. انا ما حكي كلام كلش اوكي يعني، هذا فايده كل شيء يرى له يشيلون البلاعين مالها. ماي مالح حط ليش ماي مالح بيبقى تنزل روحه، ماي مالح اضغط عليه بس اضغط عليه يذب الوصف برا، البكتيريا تطلع برا تطلع برا. جابوها فحاولوا تستمرون حتى يصير الانفلاميشن انتهى بعدين شيلوه. فيضغطون عليه بالضبط هالشكل، يضغطون عليه فيطلع الباس، مين طلع الباس انت ترتاح جوا، نقول والله سرحت انت سرحت انت ارتحت. هذا القصد. إيه لايك كريبس على كل حفر صار. فالحفر كلها تنتج إنه بكتيريا. فمن تبدأ البكتيريا، إنفلاميشن، صفونة، فيفر، وفيت كله راح يمنع. وفي نفس الوقت الجوع راح يزول. فوميتين عند الأطفال يصير. مو؟ ليش؟ بكتيريا. يقول لا يفاول معك شو يزول؟ لا سبب ليش؟ فنيجي على الطلاب خلينا نوقفهم بالزايد. فديز أول يتعامل معهم، أوكي؟ تتعلم جهاز مصر سنة نمبرات وبوصوصها جسوان صارت فرنجز. Do you know the force between two muscles? It means palatine force field by palatine tonsils. Yes, two tonsils. Near supply of this part. Love. وان شاء الله راح تشيل. The task of the motor and sensing. Motor and sensing. The motor and sensing are mainly by hypoglossal. Have all of all muscles of the tongue by the hypoglossal nerve. مو خدنا؟ والتست بعد سبيشال سنسري سنسري جنرال سنسري سبيشال سنسري جنرال سنسري منو لينغوا سبيشال سنسري فيشال فيشال واللي بدنا نقول باي كوردر تمبرانيا اذا الجنرال انتيريو تو ذا منو جنرال لينغوا سبيشال سنسري انتيريو تو ذا كوردر فيشال هو سير بارت جنرال اند سبيشال سنسري باي جلوسو فارنجيوم جلوسو فارنجيوم لوور بارت اول ذا بوسيدر posterior third of the lower part of posterior third of the tongue by the vagus nerve. By the vagus nerve, then grosso pharyngeum or vagus nerve. فعلموا لا تشوفها إذا صار inflammation للتونسول صار لو زيتين خلينا نقول فيأتي على vagus nerve irritates صار irritation تقول من؟ to vagus nerve. ليش؟ هذا lingual tonsil. هذا شنو؟ lingual tonsil. العصير inflammation بالpalatine tonsil. هذا البلاتين تونسل أيضا ويلدرز رين دخلتو ويلدرز رين أكون من البلاتين تونسل أي واحد كان حلقة كاملة كذا لايك سيركو إذا عندنا أور فارنجل إسماس this أور فارنجل إسماس guarded by many tonsils guarded by من خط دفاع السلامات security عندك هنا فأي شيء صار اسمه alarm of the body هاي اسمه هنا ها؟ أنا هو جهاز إنذار تي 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 هو هذا الألارم أوف بودي يسمونه
Which one? Palatine tonsil. Also, رب العالمين خلانا lingual tonsil حماية أخرى. Above to it. عندك شنو؟ Pharyngeal tonsil. زين عندنا فوق adenoid. Laxal tonsil. Pharyngeal adenoid. Palatine tonsil lingual tonsil. هاي تسمى Waldir's ring. زين في الان انفلاميشن يفوت منها بكتيريا زين يوصل هنا البودي راح يخابر يقول صار ترى خضره ان شاء الله صار شنو انفلاميشن صار يتضخم هذا يقاتل الميون سيستم هذا فاذا صار ريتيشن ذس تونسل وين يوصل الالتهاب بوعلى البول عليه على على بس على بوعلى الشاشه وين نيجو تونسل نيجو تونسل بي شنو هنا جابوا لنا نيرف سباي فيجاس نيرف فيجاس نيرف وين يشتغل بالستومك في نفس الوقت يجهز المنطقه في نفس الوقت ستون ريفير بين نسميه يخابر البكتيريا مو يخابر البكتيريا شو يسوي يضرب الفيجاس نيرف شو الطفل يزول هو هذا القصد الروتيشن للفيجاس نيرف كذا مثلا ديورينج شو يسمونه السواب شو يسمونه مال ما قطن ستيك مو يفضل شو اسمه زين في نفس الوقت مرات يزولون ايضا يحفز على السواب وفي نفس الوقت يسوي تاكيكارديا كلش خطر لازم على كيفك لان الفيجاس نيرف هذا موجود هنا الفيجاس نيرف موجود بالقلب بالهارت وموجود بالستومك وياي فيعني توزع في العصب التائه يسموه فيج فيج يعني شنو؟ يعني تائه مو تائه يعني في مضيع مثل هو يروح يشي على على الهارت رايح على اللانج رايح على الاستومك على ما ادري وين على الترانسفيرس كولون كله فيج اصلا فهمت قصدي؟ فاذا هنا طلع على سوق راح يزور ما شوفه يقص ناخذ هيك يسوي روحه بتزور مو يسوون هيك حطوا ايدهم هنا؟ مسوينه ما مسوينه شايفينه ولا لا؟ إيه ليش يزور؟ لأن بايدي فيجاس نيرف الريتيشن في الفيجاس نيرف راح يزور كذلك صار في الريتيشن بالطفل يطلع ما يسوي ليش لا هو يصير شو اسمه شو يسمونه يكبر يكبر حجمه بيكام لارج الدنيا فوق تشوفون بيصير لارج يأثر على الفايبرز الموجودة هنا مع الفيجاس نيرف ويأثر على وين عم ستومك وراح يزور طاخد لو ما طاخد إيش قد بالمية بس عرفنا السبب شنو يزور أبو شو اسمه أيها أوكي causes of deformity افتحنا مو ماكو شيء اسمه اتصالات أوكي طلاب this is our tank what is about the tank منو mainly by lingual artery or external carotid artery or the ascending palatine artery عندك نت branch to it branch from the ascending branch of نعم من lingual artery branch of the also بعدين جينا هو مين اللي بابنيك والارتي وبراجع بسندينج بريتاني ارتي من جاي من شو اسمه من فيشرات الاوسو سباتس بارت وفي نفس الوقت يجهز لنا شنو بريتاني تونسل اسندينج بريتاني نسميه براجع فيشر ارتي زين بس ايش بقى هذا ما في شيء ما كملت ها ما صدق اوف ذا ما صدق ذا كان ملازمه انقطعت في الاتش بي سوبيريور لونجيتودينال يعني بلو دي ميجا اسمها بلو ميهاب القريب على السوبرفيشال سوبر لونجيتودينال مسل فايبر وينفيري لونجيتودينال مسل فايبر بدون اوف ذا شكل عندك ترانسفيرس فايبر هاي ترانسفيرس فايبر صار هسه ايش صار؟ سوبر لونجيتودينال ذيس وان انفيري لونجيتودينال وترانسفيرس مسل فايبر اوسو عندك فيرتيكال مسل فايبر واحد متداخل بالاخر زين فالسوبر لونجيتودينال مسل فايبر ريسبونسبل فور شنو؟ ميك كونكيف يور سوري كونتكس يور كونتيف يور تان تقدر تسميه تقاعر تقدر تسميه تشوفه تقاعر باي ويتش وان سوبيريور لونجيتودينال مسل فايبر انفيريور لونجيتودينال مسل فايبر ميك يور تان كونفكس اطلع برا الصدمة تقدر تسميه مقعر ايش يعني باي سوبيريور لونجيتودينال وبعدين كونفكس باي منو انفيريور لونجيتودينال مسل فايبر في اشكال طلع؟ لا ماكو اشكال زين شو معنى بعد اللي ما ذكرته؟ ده شنو السؤال شيء حدا سوى ديتيلز ما هو سؤال زين وين صمام اها بس ما طلع كل شيء عطيه مجهد هذا لينجوال توصل شو ما كان وش وان لينجوال توصل فلا تاني توصل الناس على هذا تاني توصل شوفون هذا كان تونسل هذا نيجو تونسل واضح هذا نيجو تونسل هذا والبقية موجودة هنا ها ما تحشون طبعا ما أعرف كل شيء ما في ما في ما في
between epiglottis and mouth cavity هاي الايه كلها عشان اسوي شو هون epiglottis هذا شنو اسوي اها سمعت شنو هاي فاليكولا الاتاتشمنت between the mouth cavity and خلينا نقول الروت اوف ذا تانج هو الابيغلوس باي ذا تو فور ميديان epiglottis and epiglottis four median glossal epiglottis four this one and the two lateral four and one median sorry median glossal epiglottis four and two lateral glossal epiglottis four between the median and lateral be two four صلاح سير انت كش عامل موديل كلها شفت الدنيا تطلع قدمه ما هذا هو الجينو غلوسو تمام فهذا هي هذا الميديان غلوسو ابيغلوتيك فور الميديان غلوسو ابيغلوتيك فور هذا نص هذا سنت هو الميديان غلوسو ابيغلوتيك فور ان تو لاترال فور لاترال غلوسو ابيغلوتيك فور ذس وان فاللاترال غلوسو ابيغلوتيك فور هاي فور هاي بارت اوف ات والميديان وان بتوين ذا انفليشن اند فاليكولي سمي الحفره صايره تسمي شنو فاليكولي بتوين ذا غلوس اند بوسيلر بارت اوف ذا تانك هاي ذا غلوس شوف هاي غلوس هاتولي ذا غلوس هذا هو واحد هو الناترال تو انسيميشن كونتينيويشن ويا بايريفورم فوسيل هذا بايريفورم فوسيل على اي كو بايريفورم فوسيل هذه عالي ابيجلوتيك فور بعد ما واحد منهم اصير عالي ابيجلوتيك فور اثنين كارتج عندنا هذا ابيجلوتيك بس هاي اي كل عالي ابيجلوتيك فور ناترال تو انسيمي كود بايريفورم فوسيل هاي بايريفورم فوسيل فبايريفورم فوسيل بي كونتينيويشن ويا lateral fold of gross epiglottic fold. إذا هذا سمعنا طلاب اللي بندخلو بس حمل هذا سمعنا medium gross epiglottic fold. This fold lateral gross epiglottic fold. فأيلي هذا سمي varicular. بيوري خلينا نقول من ينزل الطرف إيجا هو شو فوص راح يبينها. فاللاترال إيه continuation of varicular ويا من ويا pariform فوص في connection راح يصير. فنأكثر شيء مرات يصير tumor والكانسر أنا راح يصير. أوكي؟ والمرات الفود اوف بارتيكلز نقول لو كان ذس اي فايس بي فايف فور فورس جي طلع لما نعطي ذا شنو ايش في الفايس زين بعد هذا كو شافه شو عمر كم شويه ها ها ما كل حد لازم نحكي our base of the tongue, which we're going to talk about, attached to the floor of the mouth cavity by the tongue, frenulum of tongue. What do you have frenulum? What is frenulum? Huh? Hey, median. Median fold, proximum, albatrosum. Frenulum of the tongue. Beside the frenulum of the tongue, we have the vein, deep limb of vein, yes. And this is the frenulum. Fibrillated lingual fold. Fibrillated lingual fold. Or recently... Parsing. What? Parse. What's wrong with the sound? It's not bad. Are you going to say another way? No. Huh? Let's see what you're asking. Okay, let's see what you're going to say. Freedom of the tongue, and then besides the freedom on both sides, you have deep lingual vein, very superficial and going very honeyful, clear. And during your see your base of the tongue, and take the work with that, you're being good. The last part of it is a mission of fimbriated fold, irregular shape, fimbriated fold, fimbria of honeyful tongue, fimbria of the tongue, mucous membrane, become thickening to form this irregular line. هذا. من شو يسموه فيمبرياتا هيجي يسمي. فيمبرياتا أو ها؟ فيمبرياتا. إيه إيه. فيمبرياتا يس. نيجو فيمبرياتا أو فيمبرياتا لاين أو فيمبرياتا فول موجود. زين طلع. هاي نيجو الأرتري ونيجو النير موجود هنا. هاي المسلز أوف إت. هاي المسل جلوسو سمين هذا براتو. بعد الغرسوس زين بعد طبعا تعمل اتاش لهايوت بون واثنين سوى قد للور جو زين انت ريزيك مصر اوفت ها مني مصر اكستنسي مصر بتاعز بل بتاعم اكستنسي مصر بتاعم انت ريزيك شو انشان سوبيرا لونجيتودينال انفيريا لونجيتودينال ترانسفيرس وفيرتيكال
هذا intrinsic muscle. extrinsic muscle. foreign muscle. يعني يربط المصل بالهايويد بون نسميه جينو هايويد muscle. connect muscle to هايويد بون نسميه هايويد بروسس muscle. هايويد بروسس. يربطون بالمانديبول جينو بروسس. يربطون بالهايويد بون هايويد بروسس. يربطون بالسالويد بروسس. سالويد بروسس muscle. and other muscle also. ثلاثة ولا ثلاثة ثلاثة بروسس اللي هو هذا ثلاثة بروسس أول تان كونكت لفور بونس هني نقول فاي فور مسل إكسترنالي جينو بروسس هاي بروسس ثلاثة بروسس وستايل بروسس فور مسل إكسترنس مسل أوف ذا أور تان زين بعد ما تغلون كلمة ما أقول أنا ديتيلز عن ما تبيتي أقول شو هاد ما أقول ليش طبعا هنا تقريبا يعني واضح مو واضح يعني تيرس هاكو لجينا في وسط مصر طلع بديس الجينا في وسط تشوفون كل الجينا في وسط فالمين هيقول composition of muscle tank by من هو الجينا في وسط فالسمول muscle fiber anterior to the tip والميدل فايبر يروح على البادي والدورسال بارت والاذر وان يروح على شو اسمه على الروت اوف ذا تانك شو كلها جينو بروسس شو صاير؟ هذا منه جينو هايويد ها كله جينو هايويد هذا مايلو هايويد واضح؟ زين بعد اللبس مالتها طولها شو كله بيه؟ كومبوز فروم تو بارتس كيراتينايزد ونون كيراتينايزد هاي اللب هذا انا اقول البيكنج كلر تمام؟ ما في سكيل فقط بعد ميكوس ممبران بيلو ذا ميكوس ممبران هذا شنو؟ البلد فيسلز فيري خلينا نقول سيسيت فيري ودائما في شنو قلنا؟ يعني شو يسموه؟ ما في سويت جلاند سوري ما في سويت جلاند فدائما تسوي بلي سايت لازم مو تسوي شيء؟ ما في سويت جلاند سميها لها فيرميليون زون فيرميليون زون ما في سويت جلاند فقط ميكوس ممبران كفر بعد خلينا نقول بيلو ديفيكس ممبرين وي هاف دي بلاد فيسلز هايلي فاسكولارايزد اريا سمينا فير مليون زون اكو بوردر شو هاي البوردر عندنا بوردر بين ذا سكين اند الفير مليون زون سميه فير مليون بوردر سيبريتد ذا كيراتينايز سكين عندنا زين وذا وذا فير مليون زون واضح فلازم دائما الموستنج باي وات باي ذا اور تانك تم الطلاب زين وخانا شنو؟ يا ما اخوي السؤال تسألون؟ اسهل ها ايش سوري يا الله التست بس يكون جنرال لو كل ريجن لا كل ريجن واحد تقريبا كل ريجن واحد يعني خلينا نقول الانتيريور كله بعد خلينا نقول انتيريور لاست بروبورشن باي سويت كله هذه الاريا البوستيريور بار باي مالت شو اسمه السور والبتر تقريبا هاي الاريا إيه بس أكثر شيء الحلاوة وش اسمه خلينا نقول سويت خلينا نقول تيست anterior laterally والسور والبيتر كلها posterior يشتغل وال خلينا نقول acidity بال lateral portion of it هذا الحكي بس أهم شيء تعرفون مكانات الباليت والفانجيفورم anterior laterally and small part موجود هنا بالدورس الموجود البقية مع الدورس كلها في الفور في الفور بي تيست بعد ما دي فقط use for شنو for mastication المو طعام هنا موجود digested food by the bones. One transfer. The ballet and the function form are not just the same. It's the one. Hey, test bar. But the form is not. You know what I'm saying? But the news for, I'm going to say, you saw it in the middle of the time. You know what I'm saying? I'm going to say, I'm going to say, I'm going to say, I'm going This our level. Inferiorly, it has an anterior self posterior. So, one anterior portion of concave, the posterior one. Anteriorly covered by stratified squamous epithelium. Okay, trans epithelium. What this one? Subscribe to the first one. Okay? But, what are we going to recommend?